چلائی آندی نا گڈی۔ ہن تکو پل بڑا ہلنا، ہن میں تاں نہ، میں تاں پچھے ایسا ہی جو اگے۔ نہیں، نہیں، نہیں۔ ہمت کرنی پئی سی، کیونکہ سویرے وی ساڑی گل ہوئی سی۔ نہیں ہلنا، نہیں ہلنا۔ نہیں۔ اج سینس ہے۔ پہاڑی علاقے نے اندر سفر۔ پہاڑی علاقے نے، پر موسم پہاڑی علاقے لا نہیں سا، پر مجبوری آ، جانا پینا۔ پر چلو، ہاں، کیاں کہ ویسے اگر سیدھا سیدھا راہ ہوئے تو موسم بڑا ہی زبردست ہے۔ روڈاں نے حالات سے نا بالکل آئیاں سی، مطلب گڈی گزرنے راہ سا۔ ہن روڈ تے ہن تکی سکنے وجہ بھی ہے، پر پھر بھی موٹرسائیکل تے نالوں نکلی جانا، پچھے جڑے حالات اے سن کہ خالی گڈی ہی نکلنی سی، اور کوئی چیز نالوں نہیں نکلی سکنی سی۔ ہن السلام علیکم جی، تاں بھینو بھراؤ، امید ہے سارے خیریت نال ہوسو، دعا ہے اللہ پاک سارے کی اپنے حفظ و ایمان چ رکھن۔ چینل پر جڑے نویں دوست آئے ہو، سبسکرائب کرو تے بیل آئیکن کی پریس کرو۔ سٹوری یہی ہے کہ کل سو یہ بانے سے ہاں کہ گرمی ہے، اج چیک کری سکنے ہو اس ٹائم دھپ چڑھی ہوئی، چیک کری سکنے ہو اس ٹائم بارش شارش لئی ہوئی کافی تیز، سویرے نی لئی ہوئی، بدل گجنا ہی پیا تے دھند شند پئی، بڑا زبردست موسم ہویا ہوا۔ تے اج نا اساں نا سفر ہے جی سہنسے آلی سائیڈ، انشاءاللہ سہنسا جائی رہے ہاں میں، پاپا، امی تے علی بھائی۔ انشاءاللہ کچھ دو تریاں گھراں ہی جانا، ادھر جلنے ہاں تے نال نال تساں کی بھی میں آج سفر انجوائے کرانے ہاں۔ تے نکلنے ہاں بس ہن۔ تے سب تو پہلے welcome to the new vlog۔ جی، تاں بس ہن نکلن لگے ہاں، کدھر نی تیاری ہے پھر؟ اج سینس ہے۔ پہاڑی علاقے نے اندر سفر۔ پہاڑی علاقے نے، پر موسم پہاڑی علاقے لا نہیں سا، پر مجبوری آ، جانا پینا۔ پر چلو، ہاں، کیاں کہ ویسے اگر سیدھا سیدھا راہ ہوئے تو موسم بڑا ہی زبردست ہے۔ یہ کیاں کہ بارش شارش لئی ہوئی تو ٹھیک ہے موسم، پر ٹھیک ہے ادھر بھی، مزہ آسی انشاءاللہ۔ تو جلنے ہیں پھر باقی سین شین چیک کرانے ہیں انشاءاللہ۔ میکی تو سردی لگی ہوئی۔ جیکٹ شیکٹ لائی کرانا پھر۔ نہ، ٹھیک ہے۔ اتنی سردی بھی کونی۔ اللہ، چلو۔ تے بس نکلنے ہیں پھر، تے انشاءاللہ تساں کی دسنے ہیں باقی سین شین۔ جی تاں بھینو بھراؤ، اس ٹائم آئی گئے ہاں روڈ۔ یہ جگہ ہوا ہے، چیک کری سکنے ہو۔ پہلے پاپے گڈی چلائی جاندی، یو کے دے پاپے۔ اتھے اچھی آنے، پل ویسے ہی اس کی پل ایاں ہی کرنا۔ اتھے پاپا اچھی آنے کہ ہن دسو پل پار کرو۔ ہن علی بھائی گئے چلاساں تے باقی چیک کری سکنے، بارش کافی زیادہ ہوئی رہی۔ ادھر تکی سکنے ہو، پانی بھی کافی تیز ہویا ہوا۔ جے؟ ہاں، ادھر ہوا، ادھر چنگی جھلنی پئی سی۔ اج ہوا کونی، شوٹ کری کنے۔ کہنے؟ جے؟ چلو۔ چلو، جلے اساں ٹور پر جساں، اولا کا سین ہوسی، اولا کا اس تو سوڑا سوڑا۔ چلو بس نکلنے ہیں، بارش بھی ہلکی نکی نکی لئی ہوئی۔ ویو ایک بار انجوائے کرو، ماشاءاللہ بڑا ہی بہترین جیا۔ تے بس نکلنے ہیں پھر انشاءاللہ جلنے ہیں۔ اس رستے اساں اس وجہ تو آئے ہیں کیونکہ دوسری روڈ کافی خراب سی، اس مارے اساں آیا ادھروں جلنے ہیں، نال ویو انجوائے کرساں، تے نال تساں کی بھی دساں تے آپوں ہی پھرنے ٹرنے جلساں انشاءاللہ۔ ہن چیک کری سکنے ہو جی، پی ٹی آئی نے سپورٹر کھلتے ہوئے، پی ٹی آئی نے جھنڈا گھنی تے، جھنڈا صحیح کونی دسنا، بندے دو دسنے پے۔ باقی بارش لگی، موسم بڑا ہی زبردست ہویا، مزے نال۔ پل شل کراس کری ہیں جی، مین روڈا پر آئی گئے ہیں، چیک کری سکنے ہو۔ تے ہن پاپا واپس آ گئے ڈرائیونگ سیٹ پر۔ میں اگلے چار پنج ہفتے پتہ ہے جی۔ پلا پر چلائی کنسو۔ ہاں۔ پریکٹس کرساں مطلب۔ ہاں، چلو۔ واپسی تساں چلائی اچ پورو پل پار کر۔ دنگلی پل، دنگلی پل ہونا نا پہلے جلے۔ ہاں، ہاں۔ پہلے میں گڈی کون چلانا ہونا، جلے دوا پھٹیا نا پل ہونا ہونا۔ ہالا۔ میں نال سے بیٹھا ہونا، میں ڈر لگنا ہونا۔ ٹھیک۔ چلو، جتنے ویورز ہیں نا، انہاں نا انشاءاللہ جھاگا جڑا نا اساں آئی واپسی پھر انشاءاللہ۔ واپسی انہاں کولوں گڈی انشاءاللہ پار کروانی۔ کوئی ایک ایڈونچر ہوسی تساں نال رہسو۔ ہاں، تے باقی اس روڈا پر اچھو نا، اس روڈا پر اے ہے کہ ویو شو نظارے شو بڑے اچھے۔ خاص کر اتنا ایریا اے چیک کری سکنے ہو، موسم بڑا بہترین ہے۔ پہاڑ بھی اتھوں پارے ایریا نا ویو ماشاءاللہ بڑا زبردست دسنا، دسنے آں۔ بندش وچ ہونا ہوندا ہے، موسم جو بہترین ہونا نا، صفائی ہوئی ہونی ہر چیز، اس وجہ تو ویو شیو بڑا زبردست دسنا۔ تے ویسے بارش شارش ٹھنڈی ہونی، دھوڑ اتنی پئی ہونی کہ پتہ نہیں۔ جلنے آں، نال پہنچنے لے آں۔ ہاں۔ جی تے بھینو بھراؤ، نال اس ٹائم جیڑی اے ویڈیو بنی رہی، اے جیڑا گفٹ کیتا سی پاپے فون، آئی فون 14 پرو میکس، اس نی بنی رہی۔ رزلٹ نے حوالے نال اس کمنٹ کری لازمی دسنا کہ رزلٹ کیسا آیا۔ تے باقی بس جائی رہے ہیں اگے انشاءاللہ، سفر انجوائے کرنے کرنے۔ تے جلنے آں کہ مزید تکنے آں کیا کوئی ہونا، تے انشاءاللہ نال تساں کی بھی دسنے دسنے جلنے آں۔ جی تے بھینو بھراؤ، اس ٹائم پہنچی گئے جی حاجی آباد۔ میں کوئی ڈرنک شرنک چائی گھنی ہے اتھوں۔ کڑا کڑا گھنی ہے جی۔ میں تو سٹنگ پینا ہونا۔ سٹنگ جناب صحیح ٹھڈی جی نہیں ہونی ہے۔ سرکار، ٹھڈی جی نہیں ہونی سٹنگ صحیح۔ ٹھڈی جی کڈی دیو نا، رانی ہے کوئی نہیں۔ رانی، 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 رانی۔ سٹنگ ایک چاہیے نا، ایک سٹنگ چاہیے نا رانی۔ رانی دے دو ایک۔ دو بلکہ۔ 30 ہے نا؟ 30 ہے، 30، ہاں۔ چلو ٹھیک ہے جی، ڈرنک شرنک چاہیے نہیں۔ بس ہن جلنے آں، موسم ہی مار بلے بلے ٹھیک ہوئی گیا۔ پھر جلنے آں واپس انشاءاللہ، اگلا اپنا سفر نا آغاز کرنے آں۔ جی تے ڈرنک شرنک چائی گھندا، باقی موسم ہن کافی بہتر ہوئی گیا، بلے بلے بارش آئی تے کھلی گئی ہے۔ اجے بھی چھڑ چھڑ تے تھیا، لگنا کہ اجے بھی بارش رہسی دیہاڑی ہے، چلو تکنے آں۔ تے سفر اپنے نا آغاز کرنے آں پھر انشاءاللہ۔ جی تے بھینو بھراؤ، میں بائی سی کہ ہوئی سکنا دھپ چڑھی شاید، تکی سکنے ہو، دھپ شپ چڑھی گئی۔ پر وقتی اجے موسم ٹھیک آ، تے بعد وچ ہوئی سکنا کہ گرمی ہوئی زیادہ، جے کسا کسا پاسا جے جھڑ بھی پیا وا، کیا پتہ مڑی پھر جھڑے پئی جا، بارش ہی لئی پے، کوئی پتہ نہیں۔ پر فی الحال جیڑا دھپ چڑھی ہے، تے اساں بھی بس لگڑا پہنچنے لگے آں۔ بھینو بھراؤ، پہنچی ہیں اس ٹائم لگڑا، دھپ تکی سکنے ہو کافی تیز ہوئی گئی۔ تے ہن اتھے جس گھر جانا اتھے جلنے آں۔ تے پھر انشاءاللہ دوئے گھر جلنے آں، اسے سے ادھر بھی جلنے آں انشاءاللہ۔ جی تے بھینو بھراؤ، آئی گئے آں بیٹھے۔ تے اساں تاں انہیں آخیا کہ روٹی شوٹی نہ کھانے، پر روٹی شوٹی انتظام کرنے پے۔ ہن جی ہن انتظام کرساں تاں پھر کھانی پیسی۔ کھانا یار، 10، کتنے بجے نکلے؟ 10 بجے نکلے آں۔ 10 بجے ناشتہ کری تے آئے سی۔ ہاں، ناشتہ کیتا ہوا۔ چلو۔ 2 گھنٹے بھکھ ہی کونی۔ چلو تکنے آں۔ محنت کرسن اپنی۔ چلو بانے لانے آں، مزہ پجی جانے انشاءاللہ۔ جی تے بھینو بھراؤ، جائی رہے آں سہنسے آلی سائیڈ۔ ویڈیو اساں لیٹ سٹارٹ کیتی کہ پچھے جیڑے روڈاں نے حالات سے نا، بالکل آئیاں سی۔ مطلب گڈی گزرنے راہ سا۔ ہن روڈ تے ہن تکی سکنے وجہ بھی ہے، پر پھر بھی موٹر سائیکل تے نالوں نکلی جانا، پھر پچھے جیڑے حالات ہے سن کہ خالی گڈی ہی نکلنی سی، اور کوئی چیز نالوں نہیں نکلی سکنی سی۔ ہن جانے پے آں سہنسے، پہلے پہلے تے اتھے والے پیدل رش نہ ہونا سا، گڈی ادھر کھلنی ہونی سی مین روڈا پر، ادھر ٹرنے اچھی نہ سا۔ یوکے والے پاپا ڈری گئے، ایئر ریسنگ، ایئر تکی تے۔ ہاں، پہنچنے لگے جی۔ تے پاپا یوکے آلے تکی روڈاں تے ڈر گئے۔ یہ گل ہے جی۔ ہاں۔ بس۔ چیک کری سکنے ہو، ماشاءاللہ۔ ویو شو کیسا، بڑا زبردست۔ دھپ چڑھی آئی، میں تو سوچنا ہوں دیہاڑی پوری ہے، چھڑ چھڑ رہسی۔ پر وہ گل نہیں ہوئی، دھپ چڑھی آئی۔ ہن جائی رہے ہیں اگے، جلنے ہیں۔ گھر جائی رہے ہیں، اتھے جلنے ہیں۔ اتھوں فری ہوئی۔ تے بھینو بھراؤ، گڈی شڈی کھلائی اوڑی ہے۔ ہن جلنے آں واپس اپر، ٹری تے اپر جانا، بس مڑی گھر جانے آں اتھے۔ باقی تساں کی تھوڑی گلیاں شلیاں دسنے آں۔ گلی چیک کری سکنے آں، کافی سوڑی ہے۔ او اپر گھر ہے، اتھے اساں جانا۔ اس گلی چوں گڈی گزاری تے آندی ہے۔ پچھے ہور ہی خوفناک سین سن۔ مطلب اے سوڑی جی گلی ہے، جتھوں گڈی کڈی تے اتھے آننی پینی۔ ادھروں رش نہ ہونا سی، ٹری نہ اچھی نہ سا۔ اے اتھوں اچھی تے اپر چڑھی نہ سا، اے اس جگہ توں۔ اس راہ پر اچھی نہ سا، اتھوں اپر چڑھی نہ سا۔ ہن سہولتاں ہوئی گیاں، روڈ شوڈ بنی گئی، باقی جلنے آں بیڑے، تھوڑی دیر بہنے آں، تے پھر اتھوں فری ہوئی تے ملنے آں انشاءاللہ۔ جی تے بھینو بھراؤ، آئی گئے آں اس ٹائم پٹرول پمپ پر، شیل پر، تے ویٹ کری رہے آں، پٹرول پوانا اتھوں۔ فی الحال چیک کری سکنے ہو، ادھر ہی ٹرک لگا ہوا، ادھر ہی ٹریکٹر لگا ہوا، تے اتھوں پواساں انشاءاللہ پٹرول۔ ویٹ کریے جلیا ٹھیک۔ نہ، بوائی کہ شیل چنگا پٹرول آنا ہے نا، چنگا فیول۔ تساں نا جیڑا او کیڑا آ؟ ساڑا شیل آنا۔ ماشاءاللہ۔ ایسو، ایسو اس نا، پی ایس او یا ایسو؟ ایسو پہلے کم کرنے، ہن شیل کرنے۔ ٹھیک، ٹھیک، چلو۔ ویٹ کرنے آں، ٹریکٹر بھرن لگے نا۔ اے ہن اے جیڑی سائیڈ کھلی ہوئی نا، اے ڈیزل آلی اے سائیڈ ہی، پٹرول آلی او سائیڈ ہی۔ او سائیڈ بیلی ہے پٹرول آلی سائیڈ۔ ہاں، بالکل، ادھر پٹرول ہے نا۔ ڈیزل ہے پر دوئے چنگے بڑے جنے لگے ہوئے۔ ہاں، انہاں بھرن وین تے نہ 5 منٹ ہوئی گئے ویٹ کرنے آں۔ ہاں، 5 منٹ ہور تکنے آں، نہیں تاں جلنے ٹھیک ہے، گزرے آں۔ 5 منٹ کلیئر ہوئی جائے۔ چلو، چلو ویٹ کرنے آں پھر انشاءاللہ۔ جی تاں بھینو بھراؤ، فائنلی باری آئی گئی پٹرول پوانے نی۔ پٹرول شٹرول پوائی رہے اس ٹائم۔ تے بارش، موسم چیک کری سکنے ہیں، مڑی لگنا کہ فیر بارش آئی ہے۔ تے بارش ہوئی جائے ٹھیک ہے، کیونکہ میں زیادہ تر بارشاں کی لائک کرنا، بارشاں سفر شفر جیہڑا ایزی ہوئی جانا۔ اس ویلے موسم بننا پیا، چلو تکنے آں کہ بارش ہونی یا نہیں ہونی۔ پٹرول شٹرول پئی گیا، ڈیزل سوری۔ ہن بس جلنے آں واپس انشاءاللہ۔ جی تے بھینو بھراؤ، واپس جانے پے، ہن گلپور پہنچنے لگے آں۔ تے کلام اساں کوئی تھوڑی دیر ہوئی ریلیز کیتا، میں سکی بھائی سی جلے میں اساں جلے ریلیز کرساں، اولے باساں، لنک وی ڈسکرپشن وچ جاؤ، اتھوں جائی سن تکی سکنے ہو۔ علی ایان قادری آفیشل سرچ کری تاں وی تکی سکنے ہو۔ اساں گڈی پلے کیتا، اساں تکی رہے ہاں۔ تے دوہری واری فیر اساں آئے، اساں کی دسنے آں۔ تے اتھے اساں کی رزلٹ اس نا تھوڑا خراب لگنا ہوسی، کیونکہ پاکستان نے انٹرنیٹ نا تساں پتہ کہ کیا جا ہونا۔ تے باقی تھوڑا جا تکو، نال ویو انجوائے کرو، تے فل کلام واچ کرسو۔ جب مدینے کی بات ہوتی ہے، اس تڑپ میں ہی دن گزرتا ہے، اس تڑپ میں ہی رات ہوتی ہے۔ دل تڑپتا ہے دید کی خاطر، جب مدینے۔ جی تے بھینو بھراؤ، بڑی خوبصورت جگہ، پہلے وی تساں تکی ہوسی، اج فیر تساں کی دسنے آں آئی فون 14 پرو میکس نے رزلٹ اچ انشاءاللہ۔ آئی فون 14 پرو میکس نے کیمرے اچ۔ بڑی خوبصورت جگہ ماشاءاللہ۔ گلپور کولوں تھوڑے جے پچھے آں اساں، چیک کری سکنے ہو۔ اے چیک کری سکنے ہو، بڑا ہی خوبصورت ویو ہے ماشاءاللہ۔ پانی گندا انہاں دیہاڑیاں چ۔ پانی ظاہری گل ہے، بارش ہے نا انہاں دیہاڑیاں چ۔ بارش زیادہ ہوئی نا اج۔ ہاں۔ چلو۔ جی تے بھینو بھراؤ، ویڈیو ویڈیو فوٹو شوٹو کڈن، ہن واپس نکلنے آں اگے۔ اگے جلنے آں، کوئی ہور جگہ تکنے آں اچھی جی، اتھے رکنے آں، اتھے جی کڈنے آں فوٹو شوٹو تے نال بنانے آں ویڈیو شیڈیو انشاءاللہ۔ جی تے بھینو بھراؤ، بھاپے نی خواہش سی چپس کھانے نی، چپس کونی لبھے، پکوڑے چائی کندے نے ادھروں، کھم شم کھنے دیو، کھم کھنے دیو۔ کنے پے او تیار کری۔ کھم شم تیار کری رہے جی۔ گلپور بازار جس ٹائم اساں موجود ہاں، اے چیک کری سکنے آں، روڈ جانی کوٹلی۔ اے روڈ جانی سہنسہ۔ اس ٹائم اساں کھلتے ہوئے آں، ویٹ کرنے آں، کھمے نا، او ریڈی ہونی، فیر کنے آں، فیر نکلنے آں انشاءاللہ۔ جھکھڑ فیر جھلن پیا تے بارش آئی۔ چلو انشاءاللہ تھوڑا سفر جا رہنا، انجوائے ہوسی انشاءاللہ بارشاں نال۔ خان صاحب کولوں چائی کنی ہیں کھما شما۔ کھما شما بنائی رہے ہیں جی۔ میرا ٹیسٹ بڑا زبردست ہے کہ فریش فریش بنائی دیتی ہے، اسے بھی تھوڑا ویٹ کیتا، بڑی زبردست، صحیح فریش فریش ہے، کچی شچی بھی کونی۔ یو کے نے پاپا بھی کھانے پے تھا، ہاں جی۔ ٹیسٹ بڑا زبردست ہے، پر کھم کتنی پرانی ہے، پتہ لگنا پرانی ہے۔ نہیں، فریش فریش، اساں سامنے کڈی ہیں۔ ہاں، ہاں۔ گجب بے عزتی ہے۔ بس آ ہوئی گیا۔ بس ٹھیک ہے، ڈفرنٹ ٹیسٹ آئے بھی ہوئی گیا، پکوڑے بھی آئی گئے، پکوڑے بھی بڑے مزیدار، بڑے مزیدار، نہیں مزیدار ہے۔ کھم آلا صاحب آئی گیا، ناران گئے سے اساں ایک دفعہ اتھے جنا آنا کہ اساں، ہم آپ کے سامنے کوہیں گے مرغے کو، آپ کے سامنے کوہیں گے، ہاں، ہاں۔ آپ کے سامنے پکائیں گے، وہ صاحب آ گئے۔ ہاں، سامنے چھلی۔ چھلی سارے سامنے۔ سامنے ہوسی سر۔ پکائی سارے سامنے ہوسی سر۔ پر کیا کتنا ٹائم ہوئی گیا؟ اساں نی فریش ہے، کیا پتہ تساں نی۔ پتہ نہ پرانی ہے تھوڑی ہوئی۔ امید لگنا ہے دو ترے دھپاں لگی رہی ہیں۔ چلو خیر ہے۔ یہ حسین وادیاں تکو۔ جی۔ ماشاءاللہ۔ بڑا زبردست۔ واہ واہ۔ خوبصورت ماحول انشاءاللہ۔ کھم شم اس میں تو کھائی مکائی رہے ہیں، علی بھائی جے کھائی رہے۔ کھم شم مکائی، تے ہن چاہ نا دل سی۔ تے میں تو پاپا پیساں چاہ، علی بھائی تو آنے میں بوتل پیساں۔ تے باقی چاہ اتھوں ماشاءاللہ بڑی اچھی لبنی ہونی جی۔ اے ڈبہ آیا نال بازار کولوں تھوڑا جہا پچھے آیا۔ المعروف پیالے والی سرکار۔ المعروف پیالے والی سرکار۔ اتھوں اے ویو بڑا زبردست ہونا۔ اے پہاڑیاں شہاڑیاں۔ ایک اور گل ادھر۔ جی، جی۔ میں گل یاد آئی تھی، اساں نے بڑے پیارے بھائی پاپا ثاقب۔ جی۔ پاپا ثاقب کشمیری، ذرا آڈینس جاننی ہوسی نا، انہاں اپنے پاپے کی برگر نہیں کھلایا ہے۔ ہاں۔ تاکہ انہاں پاپا آخنے رہے ہیں۔ تے اساں تک اج کھم آخنے کھم۔ ادھر پوچھو نا، خدمت کولوں اے راضی ہے نا۔ لبھی گئی، پکوڑے بھی آندے نے، مڑی چپس آخنے نے ہونی لبھے۔ او لبھے کونی نا۔ مزے آن سے مزیدار ہوسن، مزیدار اتنے کونی سے۔ تکو، چلو اساں چیز کھندے تھے۔ ہاں۔ چیز کھندے تھے نا۔ نہ، اساں ہن پاپے کی میں کلپ بھیجساں نا، ادھر۔ پانی شانی۔ پاپے کی چاہیے نا کہ پاپا آئے ہوئے انگلینڈ تاں پاپے نی خدمت کرن۔ بشارت برگر انہاں نہیں کھلایا انہیں۔ ہاں۔ پاپے ٹرکائی گئے۔ تے اساں خدمت کرنے ہوئے۔ یہ گل ہے۔ چاہ شاہ آہی ہوڑی ہے، چاہ شاہ پینے آں، تے جلنے آں گھر آلے پاسے انشاءاللہ۔ راہ چ اگے جلے پروڈ رکنے آں، اتھے کوئی ویڈیو شیڈیو تھوڑی جہی بنانے آں، تے پھر جلساں گھر آلے پاسے انشاءاللہ۔ جی تے بھینو بھرو چاہ چیک کری سکنے ہو، ٹھیک ہونی ویسے انہاں نے پیالی چ پینا اکثر۔ اج پاپا آنے سے کہ کپا چ پیساں۔ السلام علیکم۔ تے چاہ نا ٹیسٹ کب تک ہی ہے، جا پینے آں، پیساں دا پتہ لگسی۔ السلام علیکم۔ کڑا۔ میں تو ٹھیک لگی جی۔ تساں دو۔ دو بھی۔ پھر بنایا۔ اچھا جی۔ وہ پھر بونا ہونا۔ دیہاڑی نہیں۔ پہلا گھٹ بھریا، کوئی مزہ نہیں لا، ہن پتہ نہیں پکوڑے میں نال کھانا ہے۔ تو ویسے نہیں تعریف کو کرنا ہونا کہ ٹھیک ہے، تو تعریف چاہ چنگی ہونی ہے۔ وہ چیز ٹھیک ہے ہونی ویسے۔ اوریجنل ریویو ہونا ساڑے اس کی اینڈ کپے ختم کرنے ہاں، پھر فائنل ریویو دیساں۔ ہاں، چلو ٹھیک ہے۔ میں تو وہ جی لگی جی، نارمل ہونی ہونی۔ تو بھی تاں لگنی رہنی، تو میں تو پہلی دفعہ پیتی ہوں، تو پینا رہنا ہے نا۔ ہاں، چلو پہلے ٹھیک ہے۔ کاجی ہونی سی۔ جی تے بھینو بھرو اس ٹائم ناڑ پہنچے ہیں۔ ڈرنک شرنک میں آپ کو چاہیے کہ نہیں ہے۔ چاہ شاہ مسن پی ہے، اس میں چاہ نے اپر ڈرنک۔ تے باقی اے شاپ ہے بھائی رہنے۔ جناب کیا حال ہے؟ ٹھیک ہو سر جی؟ ٹھیک ہے۔ اے ڈرنک شرنک گھندے جی اتھوں انہاں کولوں۔ تے بس ڈرنک شرنک گھننے آں، پھر نکلنے آں انشاءاللہ واپس گھر آلے پاسے۔ دوبارہ۔ چلائی آندی نا گڈی۔ ہن تک پل بڑا ہلنا، ہن میں تاں نہ، میں تاں پچھے ایسا آئی جو اگے۔ نہیں، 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 ہمت کرنی پسی سائیں، کیونکہ سویرے ہی ساڑی گل ہوئی سی۔ نہیں ہلنا، نہیں ہلنا۔ نہیں، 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 چلانی پیسی گڈی۔ نہیں، نہیں، سویرے ہی ساڑی گل ہوئی سی، چلانی سو، ہن سا چلانی۔ نہیں، نہیں، اساں پار جسا کھلتی رہسی۔ چلو، آرام نال۔ اساں وی صبح وی ہلنا سی، میں چلائی آندی نا۔ ہاں۔ ہن جناب، ہتھ تک کیا آئیاں۔ ٹھیک ہے۔ بسم اللہ، آرام نال۔ بسم اللہ نی برکت۔ ہاں۔ جان آ گئی جی، آ گئی۔ ہاں۔ شاہ دی مدد۔ واہ جی واہ۔ یہ جان دے، تکو کچھ ہویا؟ کچھ نہیں ہویا، بس چلو، آئی جھاکا، یو کے دے پاپا، جھاکا وی پٹ گیا۔ پٹ دے۔ نا سا ایڈونچر ہو گیا جی۔ ہاں۔ نہ، اورے پرے تکو۔ تکو، تکو۔ وہ پار تکو، وہ دریا۔ چلو، چیک کری سکنے، پانی گندا۔ اے او ویو پوائنٹ شوائنٹ بنائی رہے جی۔ جناب، بیٹھے ہیں، اتنی گل سی ساری۔ ہاں جی، بالکل، اے پل کراس ہو گیا جی، پل کراس ہو گیا۔ ہاں، شاباش۔ اے گنو۔ جی تے بھینو بھرو، پل تے کری گندا کراس۔ پاپے نے جھاکا جیڑا اج چھوڑیا پٹی۔ وائڈ انگلش۔ ہاں۔ ہاں، وہی تاں جناب، جھاکا شاکا، ہاں جی، کوئی رہیا؟ ہاں، ہن جناب، تے کیا؟ ہن انشاءاللہ یہ کئی پل ٹپی جاسنے۔ بغیر پلا تو پار جاسنے۔ ٹھیک۔ اتنا جھاکا پٹن گیا۔ ہاں، ہاں۔ باقی اس دن وی سو کی ویو شیو چیک کرایا سی، کیویں شوٹ اتھا اپر کیتی سی۔ اج زیادہ خوبصورت ماحول ہے ویسے۔ کیونکہ اس ٹائم سویرے سویرے ٹائم سی، دھپ بڑی زیادہ ڈاڈھی لگنی سی۔ ہن اے ہے کہ موسم ٹھیک ہے۔ باقی اتھا کوئی ٹک ٹاک نی ویڈیو شیڈیو بنانے آں۔ تے پھر مڑ موسم آئی ہے، تے پتہ ہے، گرمی میں آنا صحیح، تے اولا تساں اچھو نا اتھا۔ ہن صحیح ٹھڈی ٹھڈی ہوا لگنی، جیکٹ لانے من۔ مزے نا موسم ہے نا۔ اج صبح نے موسم، دیہاڑی کوئی گرمی ہوئی سی تھوڑی جی، پر موسم تقریباً صبح وی ٹھیک سی، ٹھنڈ سی، ہن وی ٹھیک ہے موسم۔ تے باقی ہن ٹک ٹاک نی ویڈیو شیڈیو بنانے آں، ناصر پڑھسو۔ بالکل۔ جی تے بھینو بھرو، امید ہے تساں کی اج نا ولاگ ضرور پسند آیا ہوسی۔ ریکویسٹ ہے ویڈیو لائک کرسو، شیئر کرسو، جیڑے نویں دوست اچھنے ہو چینل سبسکرائب کرسو، بیل آئیکن کی پریس کرسو۔ تے انشاءاللہ اگلے دن مزید اچھے اچھے ولاگ آئی رہے۔ تے امید ہے تساں کی او وی پسند آسن، جس طرح انہاں کی پیار دئی رہے ہو، اس طرح تے انہاں کی پیار دینا سو۔ تے ملساں نیکسٹ ولاگ وچ، خاص دعاواں یاد رکھیا ہے۔ تے اللہ سوہنے حوالے۔